السلام علیکم، تساں ݙیہدے ٻیٹھے ہو اپݨے شمشیر لاشاری کوں یوٹیوب چینل تے۔ میں آکھیا اڄ بھائی راویں کوں ویڈیو بݨا کے تے نواں ہک آئٹم آیا پئے تے ݙکھاواں چا تے ٻہوں ہی چیز اچھی ہے، ولا ریٹ بالکل وی کم ہے۔ تے سنگت ساتھ کوں پہلے ساݙی ہک ریکویسٹ ہے کہ ساݙے چینل کوں، شمشیر لاشاری کوں یوٹیوب تے ونڄ کرو لائک فالو کریسو۔ تے اڄ میں تہاکوں ہک آئی واش پاور دے ناں تے سرف ہے، تے اوندا وی تہاکوں بالکل ریٹ we check کروا چھوڑیساں۔ تے اچھی چیز تہاکوں ہمیشہ تہاکوں پتہ ہے کہ تھوڑی جئی پہلے ٹائم مشکل تے لڳدی ہے مہانگی، ول وی میں کمپنی کوں آکھیے کہ ایندا ریٹ بالکل کم کرو۔ الحمدللہ کمپنی میݙا آکھݨ من گھدے کہ ایندا ریٹ صرف 440، جیڑھی سرف the rate 600 روپے ریٹ ہے یا 550 اچ ریٹ ہے، اساں صرف 440 روپے دے گھن کے آئے ہیں۔ کمپنی کوں ہک ریکویسٹ کیتی تے اڄ الحمدللہ کمپنی ساݙا آکھݨ منیے۔ تے میں کہ کیوں نہ سنگت ساتھ کوں ہک اچھی چیز ݙیواں تے اچھے ریٹ نال ݙیواں۔ تے مزید ہݨ سنگت ساتھ دی اڳوں مرضی ہے کہ اگر تعاون کریسی تے انشاءاللہ مزید وی انشاءاللہ کمپنی کوں مزید آکھسوں کہ ساکوں بھئی ریٹ اچھا کر ݙیو۔ تے سنگت ساتھ کوں میں کہ لہذا 2 منٹ دی ویڈیو بݨا کے شیئر کر ݙیواں۔ تے ساݙی سرف الحمدللہ وی پہلے نمبر تے ٹاپ تے آندی پئی ہے۔ تے میں اپݨا رابطہ نمبر وی ݙیساں، جیکوں ضرورت تھیسی انشاءاللہ رابطہ رکھیسی۔ تے مزید وی اساں انشاءاللہ کوں جو وی ایندے صابݨ ہوسن یا ایندی کوئی اچھی چیز ٻئی کڈھیسن، او وی سنگت ساتھ کوں اساں شیئر کریندے رہویسوں۔ ساݙی سرف کوں لازمی ہک وار چیک کرائے، اگر ساݙی چیز ہلکی ہووے تے رابطہ نمبر ساݙا کھڑا ہوسی، فون کریسو، کھلی وی اساں چا ویسوں الحمدللہ۔ تے مزید سنگت ساتھ کوں گزارش ہے کہ ساݙے چینل کوں لائک فالو لازمی کیتا کرو۔ میں ہک پیج بݨائے سیل مین ٹبی قصراݨی دے ناں تے، اوں پیج کوں فالو کریسو تے جوں ہی نویں ویڈیو آسی سنگت ساتھ کوں ݙکھیندے رہویسوں۔ ایں ٹائم تہاکوں آئی واش دا نواں ہک آئٹم آیا پیا، برانڈ آئی، میں کہ چلو سنگت ساتھ کوں شیئر کر گھناں کہ چلو اساں ہک نویں آئٹم گھن کے آئے ہیں، تہاݙی خاطر وی اساں گھن کے آئے ہیں۔ ݙیکھو تساں 600، 700، 800 بھریندے ہو، ہک تہاݙے علاقے دے وچ اچھی چیز ملے سستی، تے ول وی تہاݙی سستی آکھوں جیڑھا نہیں چاہندا مال، تاں اچھی چیز گھن کے آن کے ݙیوݨ وی ساݙے کیتے یعنی کہ ہک ایہو ہئی حق ہئی، اساں تہاݙے تک پیغام پہنچیندے پئے ہیں۔ اگر بھراویں کوں ضرورت ہووے تاں ساݙا رابطہ نمبر ہوسی۔ انشاءاللہ جوں ہی نویں آئٹم آسن، اساں تہاکوں سوشل میڈیا تے ݙکھیندے رہویسوں۔ ایں ٹائم گھندے پئے ہیں اجازت، تساں ساݙے سیل مین شمشیر لاشاری کوں لازمی یاد کریسو۔ تے میں ہک پیج بݨایا جیڑھا او سیل مین ٹبی قصراݨی دے ناں تے، اوں پیج کوں لازمی شیئر کریسو۔ تے میں ہک سنگت ساتھ نال ٻیٹھا ہاں تے 2 منٹ دی ویڈیو بݨا گھناں۔